ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. يا لېكسىيە ئەمەس، سىناق لېكسىيە، 4 كۈن بولدى. يا سۈرەتنى چىقىرالمىدىم، دېسكتوپ دېگىنىگە، يا ئاۋازنى چىقىرالمىدىم، نېمە بولدى؟ ئاڭلىسام، بۇ يۇتۇب كومپانىيىنىڭ تېخنىكىلىق مەسىلىسى دەپمۇ شۇنداقمۇ ئاڭلىدىم. لېكىن باشقىلارنىڭ چىقىۋاتىدۇ، مەن تازا بىلەلمەي قالدىمما بۇ تېخنىكىنى. قانداق بولدى؟ لېكسىيەلىرىم ئوتتۇرىغا چىقماي قالدى، ۋەتەنداشلار. ئەپۇ قىلىڭلار، بۈگۈن ھازىر مانا ما سىناق، يەنە ماڭامدۇ، ماڭمامدۇ. ئەڭ چاتاق، چوڭ چاتاق، مېمورى كارت دېگەننى يۇيالمايۋاتىمەن-دە، ئېنىڭدىكى لېكسىيەلەرنى يۇيۇۋېتىش كېرەك ئىدى. باسسام يۇيۇلمايۋاتىدۇ بۇ. شۇڭا كېچىكىپ قالدىم. 4 كۈندىن بېرى سىلەرگە سۆزلىيەلمىدۇق. ئەمدى ھازىرقى ۋەزىيىتىمىزنى ئېيتساق، بىلىپ تۇرۇۋاتىسىلەر. ئامېرىكىدا ئاز تولا يەنە بىر ئۆزگىرىش بولدى. 9-ئاينىڭ 9-كۈنىدىن ھازىرغىچە بولغان ئارىلىقتىكى ۋەزىيەتكە نىسبەتەن يەنە كىچىككىنە ئۆزگىرىش بولدى. مەسىلەن، جىنا تەي سودا مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئەسلى جۇڭگونى زىيارەت قىلماقچى ئىدى. بۇ قېتىم زىيارەت قىلىشنى توختىتىپ، جۇڭگو ئەۋۋەل ئۆتكەن يىلى 1-ئايدا ئىمزالىغان ئامېرىكا جۇڭگو سودا كېلىشىمىدە بەرگەن ۋەدىلەرنى، توختامدا بەرگەن ۋەدىلەرنى ئىجرا قىلىش كېرەك دېدى. ئىجرا قىلمىدى، بۇنى يېقىندا ئېلان قىلىمىز دېدى. ۋەزىيەتنىڭ ناھايىتى خىل سىياقىدا ئۆزگىرىشى دەپ ئاتايمىز بۇنى، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندىن ئېيتقاندا، يېقىندا ئاپتونوم رايوننىڭ، ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسلىرىنى ئالماشتۇرغاندەك بىر كەيپىيات ئوتتۇرىغا چىقتى. بۇنىڭدا يەنە كىشىنى ئويلاندۇرىدىغان ئىشلار باركەن، لېكىن ھۆججەتلىك پاكىتلار ئەمەس. كىشىلەردىن ئاڭلىشىمىزچە، بۇ قېتىم رەئىسلىككە، ۋاقىتلىق رەئىسلىككە قويۇلغان ئەركىن تۇنىياز دېگەن ئەپەندىم كالىفورنىيەدە 5 يىل، ياپونىيەدە 4 يىل ئوقۇغان ئادەم ئىكەن. بۇ ئىش سىزنى بىراز ئويلاندۇرۇۋاتىدۇ. شۆھرەت زاكىر يېشى توشتىمۇ، خىزمەت ۋەزىپە قەرەلى توشتىمۇ، بۇنىڭدىن خەۋىرىم يوق. لېكىن پېنسىيەگە زورلاشمۇ جۇڭگو مەركىزىي كومىتېتىنىڭ ئىشى. زورلىماي خىزمىتىڭنى داۋاملاشتۇر دېيىشمۇ جۇڭگو مەركىزىي كومىتېتىنىڭ ئىشى. جۇڭگودا ئىستېپا دېگەن نەرسە بولمايدۇ، ۋەتەنداش. بۇ بىر ۋەزىيەت. ئېنىڭدىن كېيىن ئامېرىكا ئالىملىرىنىڭ دىپلوماتىيە ژۇرنىلىغا يازغان ماقالىلىرىدا قەيت قىلىنىشىچە دېدىكى، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشى ئاياغلاشتى. ئەمدى يىمىرىلىش دەۋرى، ئۇزۇل-كېسىل يىمىرىلىش دەۋرى، ئۇنىڭ باش كۆتۈرۈشى ۋە بۇ توغرىدىكى تىرىشچانلىقلىرى ئاللىقاچان بارسا كەلمەسكە كەتتى. بۇ بىر. ئىككىنچىسى، ھازىر خىتاي تور بەتلىرىدە دېيىلىۋاتقان گەپلەر، بېيجىڭدا ساقچى ئەدلىيە ساھەسىدىكى ئۆزگىرىش. بۇرۇن سۇن لىجىن دېگەن ئەدلىيە ئادىمى ئىكەن، مىنىستىرى مۇشۇنداق ئۇ قولغا ئېلىندى. ئېنىڭدىن كېيىن ھازىر ما 2 كۈن ئىچىدە چۈەنجىڭ، نېمە، چۈەنجىڭ سەيما، چۈەنجىڭ خۇاما بىر نېمە. ئۇمۇ ئەدلىيە ساقچى ساھەسىگە ئائىت ئادەم ئىكەن. ئۇنىمۇ ئىشتىن توختىتىپ قويدى. مۇنداق ئېيتقاندا، رەئىس شى جىنپىڭ ئىچكى جەھەتتە ساقچى قوراللىقلىرىنى تازىلاۋاتىدۇ. ئۇنىڭ كەلگەن بىر سۈپەتتە نېمە دەيدۇ دېيىلسىڭىز، 4000 نەپەر ساقچى رەئىس شى جىنپىڭغا قارشى مەيدانغا چىقتى دەيدۇ. بۇنىڭ راست ياكى يالغان خەۋەرلىكىنى مۇقىملاشتۇرغىلى بولمايدۇ، ۋەتەنداش. لېكىن تور بەتكە چىقتى. ئىشقىلىپ، مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىچكى قىسمىدا غەۋغا بولۇشنىڭ، جەڭجال بولۇشنىڭ پەيتىدۇر. بۇنىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ، مۇمكىن ئەمەس. ئۇ قانچە ئىتتىپاقلىشىدىغان مىللەت بولسۇن، قانچە سەۋىيەلىك مىللەت بولسۇن، قانچە قۇدرەتلىك دۆلەت بولسۇن، قەتئىينەزەر، مۇشۇنداق خەلقئارا بېسىم ئاستىدا بۇ ئىش جۇڭنەنخەينىڭ ئىچىدە چوقۇم ئەكس تاپىدىغان ئىشتۇر، ۋەتەنداش. زىددىيەتلىشىدۇ. ئەمدى ئۇنىڭ ئىلگىرى كېيىنلىكى، ۋاقىت ئۇزۇن قىسقىلىقىلا قالىدۇ، خالاس. قاچان؟ بۇنى ھېچكىم ئېيتىپ بېرەلمەيدۇ، ۋەتەندىشىم. ئىش مانا مۇشۇ يەردە. شۇڭا بۈگۈن مانا سىناق تەرىقىسىدە سىلەرگە سۆزلەپ باقتىم. يەنە دېسكتوپقا چىقامدۇ، سۈرەت چىقامدۇ، ئاۋاز چىقامدۇ دەپ كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۇ كومپيۇتېر دېگەننى ئەسلى بالا ۋاقتىمىزدا ئوقۇشىمىز كېرەك ئىدى. بالا ۋاقتىمىزدا كومپيۇتېر نېمە قىلىدۇ؟ ۋەتەندىشىم، بىر ۋاراق قەغەز بىلەن بىر تال قېرىنداش تەڭ، ھە، ۋەتەنداش. ھەنە شۇڭا بۇ تېخنىكا بىلەن چىقىشالمايۋاتقان. كەچۈرۈڭلار. سالامەت بولۇڭلار، ۋەتەنداشلىرىم.